انصاف ڪيو، انصاف ڪيو، هي پوليس جي دهشتگردي بند ڪيو، رات ڏينهن ريت بند ڪيو، هي ڇاپا بند ڪيو، اسان سان ظلم بند ڪيو، انهن ٻچن جي صدقي بي واجبي بند ڪيو، دهشتگردي پوليس جي بند ڪيو، انهن ٻچن جي صدقي. 2021 ۾ هي ڏسي ٿو، هي مرين سان ٺاهه ٿيل آهي، هي مان پسند جو پرڻو ڪيو، هي ڪا ڳالهه آهي. انهيء کان پوء لاوطن ٿي ويس، يڪو مان هينئر تائين لاوطن آهيان. اسان به نواب شاهه شهيد بينظير آباد جا آهيون، اسان پيپلز پارٽي جا آهيون، وائونٽر پيپلز پارٽي جا آهيون. هاڻي جيڪو آ ته جڙتو وڏيرو اٿيو آ رئيس نواب خان چانڊيو، جڙتو وڏيرو ڪل ٿيو آ. باهه ٻاري ڏني ٿس، اسان سان ظلم بند ئي نٿو ٿئي، ايف I R ڪرائي ٿس، جي وڃان ٿو ضامن واري پاسي ٿو چئي ٿو چرس لائيندوسانء، وري ٻيو ڪيس داخل ڪندوسانء، تون هيڏي اچ نه روڊن تي. هاڻي مان رات جو هت هت ستو پيو آهيان. منهنجو پيء آ اکين کان گهٽ ٿو ڏسي. رئيس عبدالواحد جمالي وٽ ويو آ. محمد خان وٽ ويو آ فيصلي جي لاء منهنجي نواب جي ڀاء وٽ. ٺپ جواب فيصلي جو. هن کي چون ٿا سڱ لکي ڏي. سڱ لکي ڏي اهي پراڻا مسئلا ختم ڪر ته توکي ڇڏيون. هاڻي اسان سان ظلم آ رات ڏينهن پوليس آ. ڪلهه سڌوجن جي پوليس آئي آ. اتي اسان سپاهي سڃاتو آ هاشم جو پٽ جنهن جو مجيد نالو آ. موبائل ڪاهي آيا آهن. منهنجي پيء کان 2000 رپيا وٺي پوء پوليس واپس وئي آ. ٽيو ڏينهن پوليس آئي آ. اسان سان ايڏو ظلم آخر ڇا جي لاء؟ ڪير سچ نه ٿو چئي. اسان هٿ ٻڌي سالم زرداري کي عرض ٿا ڪيون ته فيصلو ڪراء نه. حق جو فيصلو ڪراء. وڌيڪ بابي کان پڇي سگهو ٿا. بابو ويو. جي چاچا. بابا عرض آهيو ته هي جڏهن اي حق گهريائين پنهنجا منهنجا حق آهن مون ٽي عيوضا ڏيئي هنن جا ڀائٽيا پرڻيا آهن نواب جو عيوضو ڀريو اٿم ابا انهي کان بعد هن پنهنجا حق گهريا آهن انهي ته هنن ڪوڙيون ايف آريون ڪوڙا فرياد هن کي روپوش ڪري ڇڏيائون جو ٻيلو وڃي رسايو اٿس. مان غريب مسڪين، مان هلي ويو آهيان اتي الله جو نالو کڻي محمد خان پڳدار اٿن، وڏو ڀاء موڀي اٿن، انهي وٽ ويو آهيان. بابا ائين نه ڪيو ٻيلي خدا کي مڃيو، ٻيلي فيصلو هي ڪيو جو مون ڏي وهنوار توهان جو ڇي ته مان توهان کي ڏيان، جو وري تون منهنجو ڇي ته مون کي ڏي نه، اهو به نه ٿو ڪري. وري اسان جو چڱو مڙس آ، واحد خان جمالي اسان جي پاڙي جو وڏو آ، معتبر ماڻهو آ، انهي وٽ به مان هلي ويو آهيان، منهنجو بابا هي منهنجي بربادي ٿي ٿئي، هو منهنجو سئوٽ، هي منهنجا پٽ، مون کي ٻڌاء ته هوڏانهن نقصان ٿئي ته به منهنجي لاء ويل، جو منهنجو گهر ڦرجي ته به منهنجي لاء ويل، تون وڏو هئين، اسان جو چڱو هئين، ابو هئين، الله جي نالي تي. پر فيصلو ڪرائين ڇو نه ٿا فيصلو ڪن فيصلي کان جواب ڏيو ويٺا آهن مون کي رئيس واحد چيو ته بابا تون ماٺ ڪري وڃ ويهه مان ڳالهائيندس نواب سان نواب آ دبئي انهي سان ڳالهايان ٿو اهو ڇا ٿو چئي مان توکي پوء ٻڌائيندس سائين عرض آ خدا جي واسطي منهنجو فيصلو ڪيو. منهنجو ازالو ڪري ايس پي صاحب کي عرض ٿو ڪيان ٻانهون ٻڌي ته مون سان ظلم آ مون سان ناحق آ.